أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلنا في قرية من نبي او منگ ندے لے گلے پا یو کلی کی حس یو پیغمبر إلا أخذنا أهلها بالبأساء والضراء مگر نیولیو منگا اهل ددغی کلی اغا اسیدن کی ددغی کلی بالبأساء پا اغی مالی تکلیفن سرا والضراء او پا بدنی تکلیفن سرا یعنی پا مرضن سرا لعلهم يضرعون دپار ددی چی دوی عاجزیو کی دوی زاریو کی اللہ تا ثم بدلنا مکان السیئة الحسنة بیا بدل کړلو منگا پا بدل کراوڑو منگ پا زید دغی تکلیفونو خوشالی لرا فراخی لرا حتی عفو آن تردی چی دوی زیاد شول دوی دیر شول یعنی ترقی وکړه وقالو اویل دوی قد مس آباءنا الضراء والسراء یقینا رسیدلیو پلارانو مشرانو زمنگتا تکلیبنا والسراء او راحتنا خوشالی فأخذناهم بغتة پس منگونی والدوی لرا ناسابا وهم لا يشعرون پدس حال کی چود دوی بے خبرا دوی تشعور او پتہ دہغ عذاب نوا ولو ان اهل القرى آمنوا کچرتا بے شکا دیکلو والا ایمان راوڑے وے واتقوا او پرہیزگاری کڑے وے زان بچ کڑے وے لفتحنا علیہم برکات من السماء والارض نخام خواب من پرانستلیو پا دوی باندے برکات من السماء خیرون دا اسمان خیرون برکتون دا طرف دا اسماننا والارض او خیرون دا زمکی ولكن كذبوا لیکن دوی تکذیب وکو دوی نسبت دروغ وکو فأخذناهم بما كانوا يكسبون پس منگونی والدوی لرا بسبب دهاغی چکم دوی بکول بسبب دوی داغی بدو عملونو افامن اهل القرى آیا پا امن دی دا اسیدن کی دکلو بے خوف دی دا اسیدن کی دکلو ان یأتیہم بأسنا بیاتا دا دے خبرنا چراشی دوی تا عذاب زمن بیاتا دشپے وهم نائمون پدس حال کی چی دوی ادوی او امن اهل القرى آیا پا امن دی بے خوف دی دا اسیدن کی دکلو ان یأتیہم بأسنا چراشی دوی تا عذاب زمنگا ضحن پا وقت ساخت کے وهم یلعبون پا دس حال کی چی دوی لوبی کوی افامنو آیا پا امن دی دوی بے خوف دی دوی مکر اللہ دا تدبیر دا اللہ نا فلا یأمن مکر اللہ الا القوم الخاسرون بس نبے خوف کیگی دا مکر دا اللہ نا دا تدبیر او دا منصوبے دا اللہ نا مگر قوم تاوان مندن کی تاوانیان